ومن صباحن السماسة سلام الأختي حبار كان حل فينا إذا زنبمنا يو كفال لقاس الصحافة وملو معرف حدا كل ترينا بزعبا مولادنا يسوع كريستوس زارب اللوبوتاي كابزي كفلي زنبمنا يو كابزي كفلينا معرف حدا كابت قطر سلاسان شعاتن جميرنا زرعنا دما أمانغو إلسابيتن أمانغو مريم تجبره مرحب مجتام كابو زنبمنا يو كفلي نايمت حف قدوسيم أتي كندي أرستي أبوتري 45 سنة أتوكيره كزارة بجزابير مسكن أتخاب جزابير أتنقر الله قال كفتسام إيمو أتاز أمنت برختيا أتاز أمنت بتصتيا تبل قال كابو أتوكيره كزارة أتا كاب جزابير تنقر الله قال كفتسام إيو سكيب تقول نهم جلسب أتتنقر لك قال بلوا كفتسام إيو بأمنتكم لا أتتنقر لك قال كفتسام إيو جابهير المسكن تخابك جابهير أتتنقر لا قال كفتسام جابهير بارخ نفس وقفنا جابهير تزاربنا قال جابهير كفتسمو إيو يسوس قويتاي آمين جابهير بارخ أبزي معرف أزي كم رئيزلنا دنقل مريم كتولد مخانا أبزمن تاريخ تسمعوا ترأيوا زي فلت ملاخ اكزعابهر متيو نماريم كم زبسرا مريم أدقويتا خم تخول اتا دنقل ودي كم تولد زرب الله قالتنا مجمريا زس دمم زقرم زدنق ملغتيم مالبات إذا قال زي أنا سخاتكم إن بزح جزء زمانات وين سلسمعنا يو أتي ناي مريم مولاد كم لمد جرنا وسنا يو نكون خيلنا نجر جن التاريخ ترأيو تسمعوا بمنام تأمر كحلم كحسب زي خيل إيو ملاك إجزابهر نام مريم متيو إنه وديك تولديغي تنسيغي إلو ملغتي 5 ذهبا مريم أزيا تقرم ترنق تعباي نأمنا السبئية زبلان إجزابهر مسكن مريم أزيا نأمنا السبع مغنياتو مريم كمان نمسب غرزو زنبرت مبت وانت دمات حاجات مرعو تحسب زنبرت دنقل سبيتيا مريم سوبر ناتشورال سبيتي كونتن مريم سوبر ناتشورال كميوسا كونتن مريم ترى غرزو ولا نسيتي زنبرت سبع نقرقن ملاخ اجزابهر جبريل ماتيو كم زيوا كم يجرو خون مريم تعميز قرمني بزحتو احاتتو بزح مرمر آتوتن كما يقروا يخوني لاتو ملاخ عندنا قرد زاري وا حيلي اتلعون كاتل لكيلو اجزابير بارخ اسك حيلي تلعون بلسك اجزابير مسكن هاللويا لما جمريا بفولي بحيلي منفس قدوس سفكور ستنكفت مريم كاجزابير بارخ يسوس كريستوس قويتان حيلة العول مالت منفس قدوس إجزابير بارك حيلة العول كاتل لك إيمو إلو إجزابير بارك كاتلو خالص بلا نعم لخدو زيشانكون نجر الله إلو إجزابير بارك يسوس كريستوس قويتاي لمون إجزابير بارك كده كم إجزابير حيلة العول يتسلليو اسكا خمس بلو حيلة العول يتسللي بلو لمون حيلة العول يتسلليو أوش بزعبوا ذلك حيلة العل يتسلل حيلة العل هذا غلط أنا قلت أنا أقولكم حيلة العل تقبر ماشيلكم زي كأل يخيل أمان تسمع بين برا تعمر قبر إجزابير بارخ حيلة العل سوبر ناتشورال كاب زي كون نبز خون زمتش إجزابير بارخ
ኢየሱስ ክርስቶስ ጎይታን ስለዚህ ማርያም ከም ሰብ ምንም ነገር ክትገብር ዘይትኽእል ሓንቲ ነገር ሓታት ከመይ ገይሩ ይኸውን አቤት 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 ጸገመለን እግዚአብሔር ከመይ ገይሩ ይኸውን ልካም ሕታት ሰናይ አሜን እግዚአብሔር ድማ ይኽእለሉ ሓይሊ ትልዑል ከጽለክ ኢሉ خلي زبالة نعم لاخدو زيچونكو ነገር አለ ይላል እስኪ ጎልهم ዘሎ نعم لاخدو እስከብሎ زيچونكو እዚ ለሚንያን ይናቱ ንሕኑ አንሳም ጴንተ ለሚን نعم لاخدو ንሓቂ زيچونكو ነገር አለ ወነ ዝቃላት ለሚን ሓንሳሓሳኮ ግን ንሓቁኩ نعم لاخدو زيچونكو ነገር አለ نعم لاخدو زيچونكو ነገር አለ እስከብሎ እስከጣም ዘልሰብ يهو كم يلاقى نعم لاخدو زيچونكو ነገር አለኝ شعو بزعبه ኤልሳቤጥ انه ኤልሳቤጥ كمان تزمدكي درو شاتشا ورا خوينا لي نغيروا بسرات او الى شعو مريم تقالطيفا زخدتلو بوتا انا الزنبمنا እግዚአብሔር ይባርክ እግዚአብሔር ዝጨንቆ ነገር የለም እግዚአብሔር ዝጨንቆ ነገር የለን ናግዚአብሔር ተስፋ እትዝቦሎ ዝፍጽመሉ ዘኽእል አጥቃል ዲኤንኤ አሎ ክደግመልኩም ናግዚአብሔር ተስፋ ናይ ተስፋ ቃል እግዚአብሔር ንቃሉ ከፈጽም ዝኽእል አቡ ዘርሎ እግዚአብሔር ባር ናግዚአብሔር ተስፋ ከም ናይ ሰብ ተስፋ ይኮነ ናግዚአብሔር ተስፋ كم نايسب declaration أواجه كونه እግዚአብሔር ዝጨንቆ ነገር የለም ስለዚህ ማርያም ናባ መስከረት ኤልሳቤጥ ዝበለታ እትኻብ እግዚአብሔር እተነግረላ ቃል ክፍጸም እዩ እሞ እታ ዝኣመነት ብርኽትያ ሰለስተ ነገራት ክንሪኢና መጀመሪያ ተኻብ እግዚአብሔር ተነግረላ ቃል ዝብል ተኻብ እግዚአብሔር ተነግረላ ቃል ማርያም ከም ዝብልኩም ፍልይቲ ፍጥረት ኣይነበረትን ተራ ሰብ እያ ነይራ ኤልሳቤጥ ግን ኦልሬዲ ኤልሳቤጥ እኮ ትንበብ እያ ዘላ ባይዘወ ኤልሳቤጥ ማርያም ምስ መፀታሲ መንፈስ ምስ ተጋጨውስ ትንቢት ክዛረብ ጀሚራ ምሽ ኤልሳቤጥ መንፈስ እግዚአብሔር አውሽ አኾይንሲ እተህፃን ተሰራሲሩ መንፈስ አምላክ ተደሪኻ ካንተለት እተኻብ እግዚአብሔር ተነግረላ ቃል ክፍጸም መታዛ አመነ ሰብ ብጽት ያላታ እግዚአብሔር ባ ንማርያም ትዛረበላ ዛ እግዚአብሔር መስገን እተኻብ እግዚአብሔር ተነግረላ ቃል ክፍጸም ሞ እዚ መላኻ ኮን ዛሬ ዋቆ ኤልሳቤጥ መንፈስ ተደሪኻ እተኻብ እግዚአብሔር ተነግረላ ቃል ክፍጸም ሞ እታዛ አመነ ሰብ ብጽት ያላታ እግዚአብሔር ባራ ሎም እግዚአብሔር መስገን እተዛ አመነ ሰብ እተኻብ እግዚአብሔር ተነግረላ ቃል ክፍጸም እግዚአብሔር ባራ አሜን ሰምዕ እተኻብ እግዚአብሔር ተነግረን ቃል ዝከበሉ በመማና ይበሉ እግዚአብሔር ባ ከፈጸሚ እግዚአብሔር መስገን ስለዚህ እግዚአብሔር ዝነገራ ቃል እተመላህ ቃልዩ ሊእኽላ ንማርያም ኣብ ቁጥር 26 ነንብቦ ከም ዝልዋ 26 ብሳርሰይቲ ወርሒ ገብርኤል መልአኽ ናብ ናዝሬት እትበሃል عدي قليلا نبحنت دنقل كاب أملاخ تلاخر نسان يوسف زبال سباي كاب بيت داود اتحاتيتيا سما تدنقل تياها مريم ايو تملاخ نباتيو اتملت اقاق زي ابير مساخي امو باهي بلكين كاب نستبر اختيغي نسان مسرعي التوب بتزرب اسم بلت اذا غمز ولا سلام تاس انت يكون يخون بلتو ملاك أبلا مريم أبكر أملاح تسجار غير مو أي تفرحين إنه كتأنسي ودون كتولدي سموها يسوع كتسميه إخيلوا يسوع قويتاي تنقر لك قال زين قالي تنقروا ودغ تولدي غي سمو ما يسوع كتبليه إخيلوا سلازي مريم كابك زابير تنقر لك قال إياه تقبلها اسكا قالها تقبلها اسكبر زابير بارك እግዚአብሔር ቃል ይልክላ እግዚአብሔር መስከን እግዚአብሔር ንማርያም ቃል ይልክላ
تخاب እግዚአብሔር ተቀበለቶ ቃል ድማ በምንም ተአምር እስከ በምንም ተአምር እስከበሉ ዘሕለም ዘሕሰብ ናቹራሊ ካውን ዘይኽእል እግዚአብሔር ባረክ እስከ እግዚአብሔር ቃሉ ጥራይ ኢላኽ እስከበሉ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ከገብሮ ኽእል እግዚአብሔር ባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሎም እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ነገራት ሪና ሐሳብ እግዚአብሔር ቃል ዝላኸልና ንድርቤና ናይ ሜዲካል ሪፖርት ሰምዕና ኣይከውን ይኽእል ኽእልና ናይ ኩነታት ነገራት እግዚአብሔር ተዛረበና ኩነታት ሪና ኣይከውንና ነገር ግን ብላል እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ቃል እንተ ልኢኹ ቃሉ እንተ ሰዲዱ ቃሉ እንተ ልኢኹ እግዚአብሔር ባረክ ከመይ ብዘይገደስ እግዚአብሔር ይኽእለሉ አሜን እግዚአብሔር ባረክ ይኽእለሉ which is impossible ዝኾነ ነገር ቃል ግን ሊኽላ እግዚአብሔር ባረክ ወዲኽ ትወልዲኽ ስሙ ድማ አማኑኤል ክትብል ይኽእሉ ቃል ተቀቢላ እስከ ቃል ተቀቢላ እስከበሉ ቃል ተቀቢላ ፍጹም አዝዩ ከቢድ ቃል ግን ኢሉሃ ንአምላኽ ዶ ዝጨንቆ ነገር አለኝ ኣብ ታሪክ ቅድሚኡ ሰራይ ዘይፈልጥ ድግል ክትወልድ ሰበይቲ ብዘይ ሰብኣይ ክትወልድ ሰራይ ዘይፈልጥ ብሰብ ዘይኮን ብሳይንስ ዘይኮን ማርያም ግን ነቲ ቃል ኣሚናት እምነታ ኣብቲ መልኣኽ ኣይነበረን እምነታ ኣብቲ መልኣኽ መፂኡ ዘበሰራ ኣይነበረን ዝኣመነቶ ንእግዚአብሔር አሜን ዝኣመነቶ እግዚአብሔር ዝኣመነቶ እቲ ካብ እግዚአብሔር ተነግረላ ቃል ክፍጸም እዩ ዝብል እግዚአብሔር ከምዚ ነገራ መልኣኽ መፂኡ ከበስር መልእኽቲ ሒዙ ከምዚ መፀ እምበር ሃሌሉያ ለሞን ብላ እግዚአብሔር መስገን እግዚአብሔር በቃሉ መልእኽቲ ተምጽልካ እግዚአብሔር በሰባት ተምጽልካ እግዚአብሔር ብራይት ነገርካ እግዚአብሔር በሕልም ተነገርክ ወረበር መንገድ እግዚአብሔር ተዛርብክ እግዚአብሔር ይጥቃልሽ እግዚአብሔር መስገን እትኻለግን ኩሉ መሳሪሒ አብዘለው አነ ሻምቆ መሳሪሒ ተላአኺ ቃል ግን እግዚአብሔር አሜን እግዚአብሔር ባረክ the source is the most important ማርያም ነትምንጭ ሒዛቶ እስከ ነትምንጭ ሕዝብ ወሎታ ከም ዘለሰብ ነትጨራ ዘይኮነስ ነትምንጭ እግዚአብሔር ባረክ ምንጭ እግዚአብሔር እዩ እቲ ቃል ናይ ምፍጻም ሓይሊ ከም ዘለዎ ተረዲእዋሲ ስዒቡ ዘሎ እንታይ ላቶ ብዙሓተተቶ ከም ዘረባኻ ይኾነለይ ኢኖ እንታይ ማለት አሜን ማለት እዩ ከም ዘረባኻ ይኾነለይ think of your situation is حواتي ኩነታትኩም ዘለኸዮ ኩነታት ዘለኸያ ኩነታት ሕቶታትካ ናይ ቤትካ ናይ ሓደርካ ናይ ጥዕናኺ ናይ ጥዕናኻ ናይ ናብራኻ ናይ ወድኻ ናይ ጓልካ every situation እግዚአብሔር ቃል ተሊኦ እስከ ቃል ተሊኦ እስከበሉ ጨንቆ ነገር የለን አሜን ጨንቆ ነገር የለን አምላክ ታጨንቆ አንድሮ አንተ ሀብት ትመስክረ ሌራ ቅድሚ ክልተ ወርሒ ዝኸውን ዝገርም ምስክርነት ስለዝኾነ ኣቦይ ናብ ዱባይ እግሩ ቁረፅ ብዳያቤቲክ ምክንያት ይኸይድ ኣሎ ኢላትኒ ፍችኽ ኢላ እንዳበኸይድ ፀለለ ኢላትኒ ሓደ ዓዲ እያ ፀለየ ምስ ፀለኹ መልእኽቲ እግዚኣብሔር ዝሃበኒ ከቢድ እዩ ከቢድ ማሲ ከቢድ እዩ ግን እንታይ ገደሰኒ ኣነ መዓዝ ኮይነ ፈፃምን ኣነ ግባርን ኣቦ ኺኢለ እያ ሰርጀሪ ገይሩ እግሩ ቁረፅ እያ كان لسنيت ناي ربع مدبنا نبره علي
يقول قرص يا تخينا تصلهم عبوا إليه فاكيشن يخيد دبي له أسرك زي ولا مسكين هاي كبلني لا إذا حرت قمت أنا فلتن أبغى فاكيشن تزاويرو منهم يقول قرص قال لي قرص كعدهم من الزيلة ثم هالروقت مسكيرة بابا إلى نقول سواسير تزاويرو يبل كاندو سنتر كايلم منهم قال منهم يبل كان حجي يقول رقص مكينا زور إلى مسمرة نجار الليل تبدأ مع حبركي مسكر الليل لهنا إجابير بار إجابير تاج أنقص كبول because it is help كأنه شيء إجابير مسكن أمين نسمع إجابير بار إجابير نقالو يتقالو خمسة بتسمد ما يقبروي ما مثل إجابير مسكن شباب منفس إجابير تدريهم كعالك الزرب هالون إجابير منه مسات تقال مسرات تقال نشيو نتقال تعمين قاعد ما يفتح إجابير بار غاو قاعد إجابير بار إنه واحد هذا كذا بس سمعنا ما تروح أبو عازم بس زلنا وتشوكوا جابير كنا غالي تقالي كم فتح ما يقبروي اسك نعم لا تشانك أنا قريه لين اسكبلو أنا لما أنت مسلو زواتات إجابير بار جابر قال الله هاللويا قال الله تدرب يا غتسك جابر بارخ ناي تسفق جابك هتسك جابر مسكن جابر نتغاك تقاليو كم زبط عند ما قبروي ينو نك جابر تشانق انا غير كم زي الحواتي هيز ال شاداي I know بحدش كران إجابير مسكن إجابير بحدش كران قال كل مهانو إجابير تقليش لنا أبولي كران كو إجابير كقلت اللهم قالوكا حانساتنا مجمرة يهوه إلو تقليش اللهم بديحرو إلهام ولو بديحرو جهوفا جارا بورشين أقبر إجابير قلت اللهم فواش أملاكم كله جهوفا جارا مهانو قلت اللهم كل زغل مهاني الشداي لو معرف عصر شو عاد زبده نعين هتكون أبحدش كيران إجابير كلون بقولون مغانو جهوا جارات عزيكونه الشداي إجابير بار أمين أدوناي إجابير إلهام إجابير بار كاب زينا برا زمتش إجابير منام تجان قزي بقول كلون خلين هاليلويا سلسة إجابير كاريولي غلان مريم and that word is so difficult بمنام تعمر كون زي كلو مريم جن simply and humbly كم زربها يكون الليل أرى آمين أبوتات ناس آمين من رقع حلف لهم أرى آمين كم زربها يكون الليل that's impossible قاعدة you know عليك زي our problem حواتي we are sophisticated right حاجة اللي يقرأها sometimes we are so complicated كم يجرو خون the science comes with hacking comes with yeah I believe in science I believe حكم ناخذ but you know God is God amen God is God اجري زبط أنا اجري يبك زعبير بارخ عيني زبط أنا عيني يبكك زعبير بارخ الشدايك زعبير مسكن أنت كده زعبير كمان كم هتكون حسوا هذا الشداي سمارم تجرم سبيها I don't know أنا نساعدكم تزغون مجمع عسلسة ساعات انترفيو مقارنة مستنينة جبريل أنا مقارقه كم يقولون ده حركة كم على ما نقل ما تكسم كذا نفعت يا مروخات أبو على سامسونج كم حركة خمس مروخات زابير بار maybe more ما حدثنا كم يقولون how تسمع ترى جبل نامن أسكمت على تاريخ أسكا هبولي كده جنس اللي تاريخ أسكا نقرن مرام simply كم زربها يخون اللي كم زربها يخون اللي زابير المسكن زابير يفتسم سب يأمن كده أقول لكم أملا نفقدنا أيقول عجزني أملا نفقدنا ندلتاتنا أيقول عجزني كباين كبهاتكم من سبتة إمنات بالك عليه إسكا إمنات ولك زابير بها faith is the bridge faith is the bridge and God performs آمين كتب له الله زابير دم دبخ يبل إسكا دبخ يبل إسكابل آمين كتب له الله زابير دبخ يقبل زابير مسكن سلازي أتتناجر الله قال أتتناجر الله قال أتزناجرا زابير
እግዚአብሔር ዝሃባ ቃል እሙኒም ከም ዝፍጸም ድማ ይገብሮ እግዚአብሔር እኮ ቃል እኮ አይሰዲዱ ሰማይ ምድርን ፈጥር እኮ አለ ድምፅ እኮ አይስማዕ እግዚአብሔር ይመስገን ማርያም all this ህይወታ ዋጋ ከም ዘኽፍላ ብዙሕ ነገር probably ትፈልጥን ያትሆን ተነጽሮ ከም ዝመጻ ግን እቲ ዝዓበየ ስጉምታ አሜን ዝብል እዩ መንፈስ ቅዱስ ጣልቃት ይስከበሉ ስርዑ ሰሪዩ praise God Holy Spirit comes and does the work the operation the surgery whatever at you my God asudi hada bakadina amen አሜን ምስበልካ መንፈስ ቅዱስ ደበኸ ይበል እስከ አሜን ምስበልኩስ ከበል መንፈስ ቅዱስ ይመጽ እግዚአብሔር ባራ አሜን ምስበልካ እግዚአብሔር መስገድ መንፈስ እግዚአብሔር ድማ አብለ ለማ ያታገብነ ይዝምበ ነበር እግዚአብሔር ማካኖሳ መንፈስ እግዚአብሔር መጽን ማጣጣጣ ብሎ እግዚአብሔር ባራ አሜን አሜን ምስበልካ ሐብታይ መንፈስ እግዚአብሔር ድማ ይመጽ እግዚአብሔር ባ አሜን ምስበልካ ሐወይ አብይ ወጥካ መንፈስ እግዚአብሔር መጽን ማሰረ አሜን ምስበልካ አንድ ነገር ጋር ድማ መንፈስ ቅዱስ መጽኡ ስርዑ ይሰረህ ተነገርላ ቃል ከላይ ፖይንትስ ስለዚህ አመነት ክፍጸሚ ኢሳይያስ 55:11 እግዚአብሔር ቃል ዘገርም ቃል አለ ኢሳይያስ 55:11 ሃሌሉያ አሜን ቁጥር 11 كقطر شو منتد إحنا تحيزنا إحنا بوينا إسياس 55 أبقطر شو منتد حساباتكم ما يكونن مجدتاتكم ما يكونن يبلغ زعبير كم تسمعي كم مدري للزبل مجدتاتك مجدتاتكم حساباتك حساباتكم للكبير زنامن ورچن كاب سماي كم زورد أمه نمدري كيسته كم زفرن كم زبقولن كي جبره زرعي نزرعي مجبي نتقلبي دما كهبة نتعرض زي ملس كم زي ملس اتهاب عفي زوت عليك كمو خون إيه سكدي كمو اتهاب عفي زوت قال سكبل كمو خون كمي نتعانى زداليو كسلت أبتعانى زلوه كقنع ينبر بهونتو نباي أي من لسني جابير تقول الله لك إيه أبنت نجرنا كاب سماي زناب مس ورده مرت انتهي خون يتركس كبولي مرت يتركس There is no way كاب سماي ماي زناب زنيبوشي مرة زي تركسلو كونتات يلا لك حمد امنين لا علي مزدربة غاية نمرة تودغة اسكبل تودغة This is natural حقي مالتي نايت فاتر حقي زناب كاب سماي مجو نمرة كم زور نمرة كا خيتر كسر خمسة ملس كاب عفيز وتقالك 100% sure كوميو كمي لك حمت زناب كاب سماي مجو نمرة كم زتركسو اتهاب عفيز وتقال دما كوميو جابر تقريبا كوميو كمي لك كم زناب كاب لعلي مسورة نمرة كم زتركس اتهاب عفيك جابر وتقال دما كوميو انت قبر نابتزي اليوم انت قبر كرسلت اسكبر جابر بار ناتزيل ما كغنع إلك زابير بارك أمبار نخونتو ناباي عيملسني زناب كاف سماي متيو مريت كي تركز حليف فريق متفوتو يتركز يقول ما ينتلو يتركز مريت على كابل عليك قال انتلو ما فتسام قال على كده قملك كابل عليك قال انتلو بوغر زابير ما فتسام نايت قال على زابير بارك أنا عامل سمع زابير مسجد كاب إخزابير زوج قال أنت الله إخزابير الله تخابير زوج قال دما كومي نبت أنا زيد اللي خسلت أمبر نخونتو نباي عايم لسنيو
እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ቃሉ ተሊኦ እስከቦል እግዚአብሔር መስገን አም ነገሬ አትቦልስከን ይሰርሕ ናብታ አነ ዝለኾ ከስልጥ ናብታ አነ ዝለኾ ከቅንዕ እምበር ንኾንቱ አይመለስ it's not void ብሎት ናንግሽ it's not void ማለት ኢላ ብዋ አይመለስ ያ ቤተ ዝነገረኒ ቃል ብሎ ጣም ዘለሰ ክፍጸም ይብሎ ተአምዝሉ ዘማዓኒ delay means no ማለት አይኮነን እግዚአብሔር ክፍጽመኝ መጽሐፍ ቅዱስ እግዚአብሔር ድማ ንሳራ ምድጉጅ ነገር በጽሐ ይለና አራሜን ሰምዕ እግዚአብሔር ተገራ በጽሐ አሜን ከመይ ከምቲ ዝበሎ እስከ ከም ዝበሎ እስከ በሉ ከምቲ ዝበሎ በጽሐ አሜን እግዚአብሔር እንተ ተዛሪቡ አመስራህ አሎ ማለት ነገራት ከእግዚአብሔር ባረክ እስከ ነገራቴ አመስራህ አሎ ብሎ እግዚአብሔር ባረክ አመስራህ አሎ አና አይሪዮን ሆወን ሰባት አይሪዮን ሆን እግዚአብሔር ግን ይሰራል ታባፉ ዝወጽ ቃል መሬት ወዲቁ ንኾንቱ ልክ ዓምቲ ዝናብ ዘይመለስ ካብ አፍ እግዚአብሔር ዝወጽ ቃል ድማ ናብቲ ዝደልዮ የስልጥ የቅንዕ ናብታ ይኸውን እስከ ይኸውን ብሎ እግዚአብሔር ባረክ ከም ዘረባኻ ይኹነለ አይደል እግዚአብሔር መስገን ከማርያም አሜን አሜን ስለዚህ እግዚአብሔር ዝነገራ ቃል ማርያም ተነገራ ቃል ከም ዝፍጸም አሚና ምክንያቱ እግዚአብሔር ከሕሱ ለመጽሐፍ ቅዱስ ዝሆል ከነም በኋላምሽ ሰባይ ኮነን ይጣስ ድማ ወደ ሰባይ ኮነን ንሱስ ዝበሎስ አይገብሮ እንደብለናምሽ ተዛረቦስ አይፍጽሞ እንዶ ይብል እግዚአብሔር ይኸውልህ እስከ ወጣም ስለዚህ ከመይ I don't know that's a question ጸገማትና አብ ከመይ ነን ሕልፎ ብዙ ጊዜ ከመይ በከመይ በመንታይ በእና መንገድ ይገለገለ እንዴ ሓደ ነገር ግን ይአምን ይበሉ እግዚአብሔር ተዛረበኩም ዝገብሮ እግዚአብሔር ከም ተዛረቦ ከም ዝገብሮ ማርያም አብ impossible improbable ዝሆነ ኩነታት እግዚአብሔር መስገን ሃሌሉያ ኤርምያስ ከም ዝሎ ኤርምያስ ምዕራፍ 1 ቁጥር 12 ነቃለይ ከተግሃሉን ከም ዝፍጸም ክገብሮን ኢሉ ኤርምያስ ቆልዓንዴ ከመይ ገይሩ ኸወና ዘሎ እግዚአብሔር ጋር ነቃለይ ከተግሃሉን ከም ዝፍጸምን ክገብሮን እዚ ቃል አሜን እስከብሉ ማዕንትና እስካቢዎት አሜን ይበሉ እግዚአብሔር ባረክ እግዚአብሔር ነቃሉ እስከብሉ ከተግሃሉ ይበሉ ከም ዝፍጸም ድማ ክገብሮን እግዚአብሔር ይመስገን ከም ዝፍጸም ክገብሮይ ከመይ I don't know supernatural ስለዚህ ምእማን እናትና ስራህ መፍጻም ከአ ና እግዚአብሔር ይደግሞልኩም ስራህና እግዚአብሔር ምእማን ካና ዜናትኩም እመን በሎ ጣም ዘርሰ መፍጻም ና እግዚአብሔር ከመይ ከም ዝገብሮ ንዑጭ ነቆ ባህር ኤርትራ ከመይ ገርማ ኢሎ I don't know መንደቅ ኮይኑ ግን ጽርግያ ኮይኑ ግን ሓሊፎሞ እዚ ታሪኽ እኮ ሓቀኛ ታሪኽ እግዚአብሔር ይባረክ ካብ ከውሒ ማይ ሰጀም በፍንጫም ክሳዕ ዝወፅእ ስጋ በሊዖም ካበይ መጽ I don't know ንኣምላኽ ዶ ዝጨንቆ ነገር ኣሎ ስለዚህ እዚ ተራእዩን ተሰሚዑን ዘይፈልጥ ኣብ ታሪኽ ንማርያም ተፈጸመ ናይ ማርያም እምነት ስለዚህ ኤልሳቤጥ እዚ ትንቢት ዛረባ ዘላ ዘገርም ትንቢት መንፈስ አምላኽ ተደረየ እታ ተነግረላ ቃል ከፍጻሜ ካብ እግዚአብሔር ተነግረላ ቃል ከፍጻሜ እታ ዘአመነት ሰበይቲ ብጽእት ያ she is blessed she is ተባረከት ያ why ተነግረላ ቃል ስለዚህ አመነት ስለዚህ ፍጻሜ
حواتي ناكزابير جيزي is perfect no matter what ناكزابير جيزي is perfect زابير جن كابين كاباخاتكم he wants amen amen كساعة بلت ملأخ كجدفان مريم شو say okay مثلنا مريم بقى بحيلي قوبيتو no مريم she said I agree and I say amen ذلك قال كوي but يسر إلى تجزي أبير بارخ amen إلى تجزي أبير مسكن كم زربها يخن الليل خلاص يسوع كريستوس قويته اسكلم مع أنت تجزي أبير كم زربها يخن الليل بلوك زي أبير مسكن faith is إلى مزام عادي it's the womb that God's word grows እምነት ከም ማህፀን እግዚአብሔር ቃል ዘአብየሉ faith is like a womb that grows God's word እምነት ከም ማህፀን ተቃል አው ተኸምሲኩም ስራሕ ያቢ ታስዋ መጽሐፍ ቅዱስ ጎታና ኢየሱስ ክርስቶስ ብዙ ጊዜ ዝገሰጾምን ተገረመሉን ተደነቀሉን ሪኦ ብዛዕባ እምነት so እምነት is a bridge but እምነት is simply amen ምባል ማለት ናይ ማርያም ነገር አሜን ተሐት አሜን ከም ዘረባኻ ይኹነለይ ተሰሚዕን ተራእና ይፈልጥ ግን ይኽእል ኢልካን ለኻ አሜን ሃሌሉያ እስከ አሜን በሉ እግዚአብሔር መስገን So your belief determines how እምነትና determine ይገብሮይ እግዚአብሔር ንቃሉ አዘዛሪ ቦዘሎ ሪሊዝ ከገበር ነርኮይኑ እታባና አትዘሎ ቃል ነእምነት ቃል አሜን ኢልናም ተቀበልና ስሩዕ ይሰርሕ መንፈስ ቅዱስ ክሰርሕ ጀምር መንፈስ ቅዱስ ኃይል ይጥልዑ አጥልዋ ድማ ማርያም ድማ ሓለ ቀዳማ ወርሒ ካልኣይ ወርሒ እናበለ እግዚአብሔር ባረኽ እቲ ህፃን ኣብ ከብዳ ክስራሕ ጀሚሩ ሃሌሉያ አሜን እግዚአብሔር ባረኽ ስለዚ እቲ ተነግረላ ቃል ከፈጸሚ እዚያ ድንግል ዝኾነት ምንም ዘይትፈልጥ ሰባይ ዘይትፈልጥ ምእማና ነቲ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ህይወታ ንኽዓይ is a determining factor in እግዚአብሔር አሜን ምባላ ነቲ ቃል ንኽፍጸም አቡ ፖቴንሻል አለ እግዚአብሔር ምክንያቱ እግዚአብሔር ንተዛረቡ ቃል ይፈጽሞ ስለዚህ ቁጥር 38 እንታይ ኢላቶ ማርያም إنه أنا بارع إنه أنا بارع so powerful تجيبنا نمبوبا مريم كأ إنه أنا بارع زي أبير كم تزربها يخون اللي بلد أتملأخ كبا حلفه so he was waiting her obedience إزازة حراي مبالا تنا متشرشة سا بس ملأخ تزراريبه حراي مش بلوتو أتملأخ كبا حلفه so سان حراي مبال سان آمين مبال ناجزي أبيرك على حواتي سان آمين نتقال آمين مبالنا نقراتنا sometimes كولي بلوكا እግዚአብሔር ድማ ሃሌሉያ ይጽበ እግዚአብሔር አሜን حراي كساعه ብሎ حراي ምስበልካ ግን ስራሕና መንፈስ ቅዱስ እግዚአብሔር ባረኽ አሜን ካብኡ ዝቀጽልና መንፈስ ቅዱስ ስራሕ እግዚአብሔር ባረኽ ናይ ሰብ ስራሕ የለን እግዚአብሔር መስገን ማርያም ከይዳ ብድሕሪ እግዚአብሔር ባረኽ ነገራት ኩሉ ኣብ ምፍጣን ኣብ መስራሕ ጀሚር እግዚአብሔር ባረኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጳውሎስ ብዛዕባ ገዛ ርእሱ ክዛረብ ከሎ ኣብ ፊልጵ ምዕራፍ 3 እቲ ፈቃዱ ብዛዕባ ተኣዛዝነቱ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኩሉ ከም ጉሓፍ ይቆፅሩ ኢሉ for the sake of Christ ኢሉ እቲ ኩሉ ካብ ዘርኢ ዕብራውያን ምዃኑ ካብ ዘርኢ ቢንያም ምዃኑ ካብ ኩሉ በቃ ተምሃሮ ነገር ኩሉ ከም ጉሓፍ ይቆፅሮ ንክርስቶስ ክብል ክእዘዝ ክብል ሃራ ጳውሎስ ሃያ ነገር ኩሉ ገዲፈ ኢሉ ምእዛዙ ምልክት የርእየና እግዚአብሔር ባረኽ
when we obey the Lord أحواتي نجزابير كم قالوا أمين إلنا obedience كل وانا خلا جزابير سرح الجمر أمين اسكا جزابير سرح الجمر بقول اسكا جزابير بار total submission ناي مريم total obedience إنه كم زربخا يكون اللي مسولت بخالو قانقوا أنت ما عاد فوتلهم بس حافظ كاي سوا مع مالتي مزربخا سوا مع ولا كوير دانني كم يقولكم زخون كيفلني قل مزربخا سوا مع it looks crazy right كم يقولكم زخون كيفلني كم يقولكم تقولوا كعير دانني كم يقول يختار نسنا يخون كيفلني قل مزربخا سوا مع بس كم مسكالك زابير يسامع مع سكبولم مسكالك زابير يسامع مع بولم بس كم تعرفوا سوي مسكم مسكالك زابير يسامع مع يرد عني أي رد عني مسكالك زابير يسامع مع أحواتي دحنتنا ولميدنا وكو خمو كوي دحنتنا كو بأمنة يسوع كريستوس مويدلك حاتاتنيان كلا آمين بالكا حراي بمبالكا بتسقى دحنكم آمين بمبالكا تدحن the reason حدا زي سبت أمد حان زي اللون تاج يبالا حاتو خميجر يخون أنا حاتاتنيا خميجر يخون كريستوس بمقبالي how come كم يخون سلازي قبرت سرك كجبر علني something نجر كجبر علني كابقول كابقوي معالك صار معها هذه لما بوتاتنا آمين اسكبول نقالو خمسة لو يأمنو اسكبول نزبل نقال خمسة لو يأمنو بالك زعبير بارخ زرد عنو كوانت زي قره كحاسبو كوانت زي كالكو كم يقدر خمسة غورو كذا زعبير قلنا قالوا تكهالين هواتك زعبير تزاربك حفته كفت سامي أرى آمين كفت سامي زعبير زبلو كله زقبر أملاخي كباين كباحت مدلو آمين حراي مبالطح حراي بمبالة مريم أقرأت كله كفت سام جميل أملاخ نقالوا أموني That's his integrity ناجزي أبير دم أبقالي نتزبلو قال يفوت أمي آمين انتظر بقال يقبرون أبقالو دم ناي مفتار حيلي الله اسك آمين بالك زابير بارخ زابير أبقالو اسكبولم ناي مفتار حيلي الله زابير بارخ أبقالو ناي مفتار حيلي الله زابير بارخ سلازي قالك زابير مالت زابير تزاربك مالت سب تزاربك مالت أكونن أبزم مدرسي نايمر حتى قال كمان أواج كوين خماني ناجزابير قال جن upside down سماء مدرن قمت إلو كسر رح زغال زابير مسكن حلوليا قالوا هي ويجزابير بارا لمون هي وش قولك زابير مسكن تات نقر الله قال زعامن السب تزعامن السب بتسأتيا يسرح الزلوم يسرح الزلوم يسرح الزلوم سرح الزلوم يسرح الزلوم إيه ليك لا بدا عوض تسألني باي فين تسألني حلوليا نقراتكم حيثكم تسألني حلوليا للشكر ماديا سرح الزلو نقراتي سرح الزلو يسرح الزلو يسرح الزلو يسرح الزلو يسرح الزلو يسرح الزلو يا لا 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 بس يا لا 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 ضيع 한치 기ዜ 자살은 ነገራት የለወ كل غليلي كل هاليلويا thank you Jesus እግዚአብሔር ሰራሃለሁ እግዚአብሔር ሰራሃለሁ ነገራት ይغلطፋለሁ በስ ከበሉ ነገራት ይሰራሃለሁ ሃሌሉያ ይሰራሃለሁ በል ሃሌሉያ ዛበንን አጨፋል ሰራሃለሁ آمين إلى الغبلة ما عندي آمين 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 جابير يسرع إلى الخلرية سب تزرع يجري أبراهامن ساران عريقهم شمكلهم سبات كريوهم كلو عارقتهم عدبيهم زحلبي
እግዚአብሔር ክሪዮን ኮሎን አብርሃም ግን አበቡ ዘሓት ራመን ሰመ እግዚአብሔር ክሪዮን ኮሎን አብርሃም ግን አበቡ ዘሓት ቃል አውጭልኝ እግዚአብሔር ባረክ እግዚአብሔር ተዛሪቦይ ሰባት ክሪዮን ኮሎን ሽማግሌ አረጋት ሰባይ ለማ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ዘሃበካ ቃል አለ እግዚአብሔር ዘሃበካ ቃል አለ ሰባት ታሪክ አለው ሰባት ታሪክ በዘገደስ እግዚአብሔር ዝበለካ ኻውኒ ታዛ አመነ ሰበጽያ That's the difference حواتي እምነት ዕሽነት ያትመስል እግዚአብሔር ለመስገን ዓጅለ ማዓት ንጸልይ ሃሌሉያ ነገራት ከለወጥ ሃሌሉያ ዘለወጥ ነገር አለ ሃሌሉያ ዝሰራህ ነገር አለ እግዚአብሔር ባ እዳም አሚነካ ለወለ እግዚአብሔር መስገን ያምነካ በለው እግዚአብሔር ያምነካ በለው ሃሌሉያ ያምነካ በለው ሃሌሉያ ያምነካ እግዚአብሔር ንሃልነትካ ያምነ በለው ንሃልነትካ ያምኖ ንሃልካ ያምኖ ያ ተዘይተረዳኒ ንሃልካ ግን ያምኖ ንሃልነትካ ያምኖ ሰብተ ወዲ ይኽረን ከሎ እግዚአብሔር ካ ተጀሚሩ ይሪ ሰብተ ወዲ ይኽረን ከሎ እግዚአብሔር ካ ተጀሚሩ ይሪ ነገራት ከተወዲውን ተበሎ እግዚአብሔር ካ ይጀመራሉ ይብል ይጀመራሉ ሳታላባዲ ያለባ አመስግኑ እግዚአብሔር ከዓልነት እግዚአብሔር አሚንኩም አመስግኑ እግዚአብሔር ንሃልነት ካያምነ faith is a bridge حواتي faith is a bridge لما عن እግዚአብሔር ካባንካ faith